ڈیرا بکٹیا وردنی پلگاریں آ پشترے کانٹ جوڑ بوتا لیگاریں آپے ورگا دلولا پہ نادرا گیش بوانا بیران بتگے مردم بستا سر بتگا استادانی غیر حاضری ایچ پیما درگوز کنگ نبی جی ٹی اے پنجگور بلوچستان پیسرے گے سر وزیر ڈاکٹر عبدالمالک بلوچا ٹیچنگ اسپتال تربت ترو گرد کتگ بے آسراتی صوبہ جان سلامتی صوبائی وزیر کار کورت ایر جتا پاکستانہ پٹھولے یک لیٹری نہادہ پنجہ کلدار گیش کنگے صلاح دیا گبوتا ورلڈ سندھی کانگریس اقوام متحدہ ہے گارے مردمانی سرا کارکنوں کے گروہ احوال کتا مروچی مئی 16 تاریخیں روچ دوشنبے او ای وحدی بلوچستان صحب ہفتے گوں بلوچستان افیئرز احوالا منا مقبول ناصر صحب شمع وشبات دروت پر شمع استادانی غیر حاضری ایچ پیما درگوز کنگ نبی گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن پنجگور صدر حاجی فدا احمد بلوچ و عیدگی منصبداراں وتی بیانیہ گشتک کہ اسکولاں استادانی غیر حاضری ایچ پیما درگوز کنگ نبی مارا ہندے وانگ و زانگ دوست رنت استاد قومانی سازو کنت وحدے کے غیر حاضریں استاد چاگرد بدواں و ایشانی ایچ پیما پلہ مرزی کنگ نبی بیانہ گوشک بوتا ما لوٹ کنے کہ استاد وتی اسکولاں ساڑی ببن تو قوم بانداتے سازگا ایچ پیما نزور مباں استادانی جہگیریں گلے بستارہ ما استاداں کڈن کنے کہ استاد وتی منصب جاہا ایچ پیما ڈھلگ چار مکنا دانکہ مزن کارداراں گلگ او سزا دیے گے موہ مرسی بیانہ گوشک بوتا کہ پرائمری وانک جہاں بغیر داں کے ہائر سیکنڈری اسکولاں کلیں استاد پما شرف داراں بلے ما غیر حاضریں استادانی ایچ پیما پلہ مرزیہ کوت نہ کنے ما استادانی حقانی پہازو کے بلے ہما کے وتی منصب جاہا موجود ہیں بلوچستان پیسری کے سر وزیر ڈاکٹر عبدالمالک بلوچا ٹیچنگ اسپتال تربت تروگرد کتا بے آسراتی صوبہ جان سلامتی صوبائی وزیر سید احسان شاہ کارکورت ایر جتا بلوچستان پیسری کے سر وزیر ڈاکٹر عبدالمالک بلوچا ٹیچنگ اسپتال تربت تروگرد کتگ بے آسراتی صوبہ جان سلامتی صوبائی وزیر کار کورت ایر جتگ اوگوں رسانک درہ گشتک کہ جان سلامتی صوبائی وزیر سید احسان شاہ پک کجام شریں کارانی مزہ بلدیاتی گچین کاریاں تروگرد کنگو ووٹ لوٹگاں ہیں آئیے گشتک کہ اسپتالہ ڈاکٹر نیز تو نیک انتظام کارو عقدہ دار ساڑیاں ڈاکٹر عبدالمالک بلوچا نیشنل پارٹی بنجاہی سروک او ریٹائرڈ جسٹس شکیل احمد بلوچ ہم امراحت آئیے گشتک کہ ماں روڈ قضائے ٹپی گانی حال پرسیات کگیں بلے ایشانی دارو و درمان کنگا ڈاکٹر نیست دوائی نیست ڈینگی او ملیریا الاس بوگے ناما نزانا ہمک روچ مردم چریشانی صوبہ مر کے آما اچبو آنا مقران مستریں اسپتالہ ایچ پے میں آسراتی نیست ڈاکٹر او انتظام کار نیست بلے ایشاں کچو توت پر نیست بلوچستان نیشنل پارٹی گوادرے جنین آدم ونگے دیوان برجم دارگبو بی این پی مینگل جنی آدم ونگ گوادرے دیوان ضلع جنینانی رہشون عارفہ عبداللہ سروکیہ ضلع کارگسہ برجم دارگبو دیوانہ جنی آدم ونگے رہشون مہر بلوچ بیوسو کمک کارگشاد رضوانہ بلوچ ہوار مزن کساسیہ جتا جتائیں الکہانی جنی آدمائی دیوانہ بہر زرت ای دیوانہ 29 مئی برجا بوکیں بلدیاتی گچین کاری او گوادرہ عوامی اتحادہ ہواریں بی این پی مینگل نیشنل پارٹی جمعیت علماء اسلام او پی این پی اے ہواریں امیدوارانی صوبینیا گچین کاری مہم ترند کنگے سوڑک کنگ بو بلدیاتی گچین کاریاں جنے آدماں گیشا چے گیش اوٹ دیگا جاڑی کنگا لوگ پلوگ روگا تپاک کوت ڈیرہ بکٹی او آئیے ہند پیر کوہا وردنی پلگاریں آپ بیگواں ہیں لیگار او دلوتانی آپ ورگا دلولاپ نادراہی گیش بوتا گستگے روچا دیگی سیسد مردمش پیر کو ہے ہندی اسپتالہ اور تگ بازیں نادراہی سہکندنا ہیں
وبائے ثوابہ جنی آدمی ادو گنڈو بیرام بوتگا کل مرتگے نانی کے ساس بیستا سر بوتا ابدا اپریلا بغیر دانوگا چا دل و لاپے وباہ بیران بوتگے مردمانی کے ساس بیستا سر بوتگ بلوچستان سروزیر دیم داتگیں جان سلامتی گشاد کار آغا اسال ناصرہ من تک جاور سک نگے گا گوں ہندی احوال کاران تران کنانا آیا گشتگ ہمک روچ نادراہاں 50% گیش بوگائیں سیو اسٹوڈنٹس فیوچر نیمگا جنکیں بلوچ مکتبیانی سرسوچ کنگا دیوانے برجمدہ رگبو ای دیوان ایشین ومن شاہ دربرجہ بنگلہ دیش 50 گیش وظیفہ زراعت شاہ دربرجہ فیصل آباد انڈر گریجویٹ آسیں سیٹو بہاؤدین زکریہ شاہ دربرجہ ملتان ماسٹرز سیٹانی واسطہ مکتبی سرسوچ کنک بوتا ای دیوانہ سیو اسٹوڈنٹس فیوچر باسک بانو کائنات بلوچ حفصہ بلوچ سارہ بلوچ و ای دیگر حشون مکتبیاں تران کتگ گشتاں کاراں مکتبیانی ہمک پیمے جستانی پسہ داتگاں اہاں مکتبیاں آن لائن رجسٹریشن داخلہ گرگ راہبند کاغدانی جم دیگ او اے دگے جیڑا ہو بن گپاں مکتبی سرسوچ کتگاں ای دیوانہ ایس ایف اے باسک بانو کائنات او انا بلوچ سروکیہ ای دیوان بوتگ بلوچ اسٹوڈنٹس کونسل گشتگ دنیا ورنہ او ہاس مکتبی راجانی گوہر قیمتی او عاقبت گشگباں بلے پباجن گشیں کہ پاکستانہ مکتبیاں وانگو زانگا دل بڈی بدلا آہاں تابان کنند آہانی ذات و ذریات صوبہ جتائیں بستاری گشینک بھی چیریں ادارہ آہاں بے گواہ کنند تو آہاں ردیں ملام او ڈوبا جنک بھی 11 مئی فیروز نوربخش کے ایریڈ ایگریکلچر شاہ دربرجہ راول پنڈی مکتبی کتاب جاہا روگا بھی روچ رحمانی چست کنگو بے گواہ کنگ بھی آئیے بے گواہ کنگ یک مزن جرمی اشما سا کیر جنے اوچا ادارہاں اپیل کنے کہ فیروز بلوچ ہوار کو لیں گاریں بلوچ مکتبی زوت یلہ کنگ بما نو دلگوش کنت ہندی او میاں عثمانی احوالاں پاکستانہ پٹھول کلیٹری نہادہ 5 کلدار گیش کنگے صلاح دیگ بوتا مئی 16 تاریخ مروچے روچا پاکستانہ پٹھول او ایدگے ٹیلاں 30 کلدارہ بغیر داں کے 85 کلدار یا کلیٹری سرا گیش کنگے صلاح دیگ بوتا وسیلگانے گوشگینت اوگراہا 2 حکم نامگ جوڑ کتگ او اشانی تہا یک لیٹری سرا 31 کلدارہ بغیر داں 85 کلدار گیش کنگے حبر مانے اوگراہ اولی صلاح ردا پٹرول 1 لیٹری سرا 31 کلدار اور ڈیزل 1 لیٹری سرا 5 کلدار گیش کنگے گوشگ بوتا اوگراہ دومی صلاح پٹرول 1 لیٹری سرا 45 کلدار 14 پیسہ اور ڈیزل 1 لیٹری سرا 85 کلدار اور 85 پیسہ گیش کنگے گوشگ بوتا یہ حکم نامگانے گڈی فیصلہ مظہر وزیر شہباز شریف کا ورلڈ سندھی کانگریس اقوام متحدہ گارے مردمانی سرا کارکنوں کے گروہ احوال کتگ ورلڈ سندھی کانگریس یک ڈلیا کہ ایشیا گارے مردمانی کہول مردم ہوار بوتگند جنیوا اقوام متحدہ 127 دیوانہ زور بے گواہ کتگے مردمانی سرا کارکنوں کے گروہ گوں گندو نند کتا ورلڈ سندھی کانگریسا سندھ بے گواہ مردمانی بازیابی کاراں اقوام متحدہ کمک ساڑا تک و آہانی منت گپتا ڈلا اقوام متحدہ گروہ گشتگ گروہ او ایدگی میاں عثمانی ادارہانی دباؤ ثوابہ پاکستانہ زور بے گواہ کنگا جرم لیکگے قانون جوڑ کنگا قرار دادی منتا بھلے اقوام متحدہ ایمنسٹی انٹرنیشنل اور جہانا دستک کے پاکستان حاکم مردم بے گواہ کنوں کے طاقت ڈوبا جنگے بدلا پگارو بے گواہ مردمہ آواز چست کنوک اور جہد کار مجرم گشتگاں چریشاں عبید گروہ گارے مردمانی وارثاں گشتگ کہ میں مردم 6 سالیں بے گواہاں سندھ مزن عدالتہ درخواست تو ہندہ احتجاج پد ہم آہانی گاریں چک وارث بازیاب کنگ نبو اگاں اگاں شاہ خطائے کتگ عدالتاں آرگ او شزا دیگ بباں
ورلڈ سندھی کانگریس سے ڈلہ اقوام متحدہ گروہ گشتک کے زور گار کنگے کی سے پولگ اثر مندیں مردم عزیز او وارث او انسانی حقانی گلہ احوال کنگا آبائد پاکستانہ بیاہاں زرباری اوستیا ہے گوں روسا آوار بوگا ریفرینڈم ایجار چا جارجیا ہا جتا بتگیں دماغ زرباری اوستیا ہے رہشونا گستگیں روچا گوں روسا ہوار بوگے واسطہ ابدا جولائیا ریفرینڈم کنگے فیصلہ کتا فن لینڈ گوں نیٹو اتحادہ ہوار بوگے واہشت روسا امریکہ او انگلستان سرا ایٹمی عروشے پات تراپ داتا فن لینڈ گوں نارتھ اٹلانٹک ٹریٹی آرگنائزیشن نیٹو ہوار بوگے وائشت پد روسا گشتک کے امریکہ و انگلستان گوں سپر سانک میزائلاں نشانک کاں اگر روسا مرد کے آئیے ملک تاوان بار بت کنت گڑا ایٹمی سلاحانی کارمرز کنگا چکو پد نبی انگلستان رسانک در ردا روس دین پانی کمیٹی کمک کار کماش الیکسائی زوور اولیوف گشتگ کہ فن لینڈ نیٹو اتحادہ وار بوگا امریکہ او انگلستانہ سکین داتا روسا گشتگ فن لینڈا گوں سیٹن 2 میزائلہ ایوک 10 سیکنڈا نشانک کت کنے کمک کار کماشا گشتگ اگا امریکہ روس پاتراپ دات روس گوں امی میزائلہ امریکہ نشانک کاں الیکسائی زوور اولیوفا انگلستانہ را کڈن کتگ اگاں آ روس سلامتی تاوان دیے گئے کار بکنت امی میزائل 200 سیکنڈا انگلستانہ سربوت کنا چھری شابید روسا فن لینڈ لین دیا گا بند کتگ روس کمپنیہ گشتگ دانک کے پشت کپتگیں زر دیگ نہ بند لین دیگ محتل بھی روس جنگ سوبا وردن او توانائی گے بحرانیہ سرکشتا یوکرین روس جنگ سوبا وردن او توانائی گے بحرانیہ سرکشتا جہاں نے افت تونگریں ملک انگلستان کینیڈا فرانس جرمنی اٹلی جاپان او امریکہ دیوان جرمنی بحیرہ بالٹکا برجا بتا دیوانہ گشک بتگ یوکرین اور روس جنگ سوبا وردن او توانائی گے مزن جہانی بحرانی ودیک بوگائیں کہ چریش گیشتر وارے ملک اثر مند باں سے روچی دیوانے گڈی روچا چینا را گشک بتک کہ آمیا استمانی کانو دے پاسدار بی اوچا روس پلہ مرزیہ دستکش بی دیوانہ گشک بتک کہ روس انگر را یوکرین گندیم در کنگ بباں ایشتا مروچیں اہم احوال گیشیں احوال اور نوقازانی واسطہ میں ویب سائٹ اور یوٹیوب چینل بچارت